نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ لوٹ کتگ کہ آ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ مبینہ خلاف ورزی نوٹس بزور انت۔ اقوام متحدہ ءِ نائب مزن وزیر ءَ خط سلامتی کونسل ءِ صدر ءِ حوالہ ءَ کتگ، دریائے چناب ءَ چہ بھارتی منصوبہاں سرا تشویش ءِ درشان کنگ بوتگ۔ خضدار ءَ پاکستان پیپلز پارٹی خرک ءِ سینئر راہشون میر جمعہ خان شکرانی ءُ وڈیرہ مولا بخش جاموٹ ءُ دگہ معززین ءَ خضدار پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ 17 جون ءَ خرک ءَ بوکیں طوفانی ہئور ءُ شدید سالہ باری ءَ زراعت ءَ تاوان داتگ۔ رہشون ءَ گوشتگ کہ نیٹ ورک اثرمند بوگ ءِ سبب ءَ خرک ءِ دگہ دمگاں چہ رابطہ ہم منقطع بوتگ۔ پنجاب ءِ سر وزیر ءَ تیوگیں پنجاب ءِ مہلوک ءَ سستا نان ءِ فراہمی ءِ سلسلہ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ سیالکوٹ ءَ سر نہ بوتگ۔ سیالکوٹ ءَ نان ءِ سرکار ءِ مقرر کتگیں ریٹ ءِ جاہ ءَ 20 کلدار ءُ 25 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ نان ءِ گیشیں نہاد گرگ ءِ ہلاف ءَ مہلوک زھرشانی کنگ ءَ لاچار انت۔ سانگہ ڈسٹرکٹ جیل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل ءَ ورناہے ٹپی بوتگ، ویل ءَ ارشکار جستگ۔ پولیس ءِ ردا ٹپی بوتگیں ورناہ ءِ پجار عاشق سہاگ ءِ نام ءَ بوتگ، آ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بوتگ۔ امریکی نائب صدر جے ڈی وینس ءَ گوشتگ کہ اسرائیل گیشتر ہتھیار واشنگٹن ءَ چہ زوریت۔ اسرائیل ءَ حاصل ہتھیاراناں نہاد امریکیانی ٹیکس ءَ چہ ادا بوتگ انت۔ جے ڈی وینس وتی یک بیانے ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایوک ءَ 3 ماہ ءِ نیام ءَ تحفظ کنوکیں دو تہائی ہتھیار امریکہ ءَ تیار کنگ بوتگ انت۔ جمہوریہ گھانا ءِ chief of defence staff lieutenant general William اگیاپونگ ءَ general head quarters G H Q Rawalpindi ءَ فیلڈ مارشل سید عاصم منیر، چیف آف آرمی اسٹاف ءُ چیف آف ڈیفنس فورسز ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی، دمگی سلامتی ءُ دفاعی تعاون ءِ دیمروئی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ امریکی ءُ ایرانی قیادت ءِ سروکی ءَ طے بوھوکیں امن معاہدہ ءَ پاکستانی سفارتی کرد عالمی سطح ءِ سرا ساڑتگ۔ بین الاقوامی میڈیا رپورٹس ءِ ردا پاکستان ءَ مذاکراتی عمل ءَ ہاسیں ثالثی کرد ادا کتگ۔ پاکستان قیادت ءِ سفارتی کوشست ءِ نتیجگ ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ جنگ بندی ءُ آؤکیں مذاکرات ءِ فریم ورک ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ آئی جی ایف سی بلوچستان ساؤتھ ءِ تزئین ءُ آرائش ءَ پد وومن ووکیشنل ٹریننگ سینٹر تربت ءِ افتتاح کنگ بوتگ۔ زالبول بااختیار جوڑ کنگ ءِ ہاترا اقدامات برجا کنگ ءِ عزم درشان کتگ۔ واشک ءِ سب تحصیل ناگ ءَ سی پیک روڈ ءِ سرا واقع are H C اسپتال ءِ نوکیں عمارت ءِ سرجم بوگ ءِ باوجود تاحال فعال نہ بوتگ۔ بنشون ءِ ردا نوکیں ماڑی ءَ بورنگ ءُ سولر سسٹم ءِ تنصب سرجم کنگ بوتگ، جبکہ کروڑاں کلدار مالیت ءِ جوانیں طبی مشینری ہم بازیں عرصے ءَ چہ غیر استعمال شدہ انت۔